ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا عملنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا عملنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام، اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا، وكره إلينا الكفر والفسوق والعصيان، واجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدى، إنك على كل شيء قدير. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته. اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله بيدك الخير كله، إليك يرجع الأمر كله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو حي لا يموت، بيده الخير وهو على كل شيء قدير. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنشر من ابتغي وأرأف من ملك، أرأف من ملك، أنت أرأف من ملك. اللهم أنت أرأف من ملك وأجود من سئل وأوسع من أتى. اللهم أنت الملك لا شريك لك، اللهم أنت الملك لا شريك لك، والفرد لا ند لك. كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك. تطاع فتشكر وتوصى فتغفر، أقرب شهيد وأدنى حفيظ. حلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسخت الآجال. القلوب لك مفضية والسر عندك علانية. الحلال ما أحللت والحرام ما حرمت، والدين ما شرعت والأمر ما قضيت، والخلق خلقك والعبد عبدك. الخلق خلقك والعبد عبدك، الخلق خلقك والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك، وأنت الله الرؤوف الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل عنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله، واجزل الأنبياء كلهم خيرا، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا عملنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا عملنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب
لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام، اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا، وكره إلينا الكفر والفسوق والعصيان، واجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من الراشدين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدى، إنك على كل شيء قدير. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك، لم تملكنا منها شيئا، وإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم آت نفوسنا تقواها وزكها، أنت خير من زكاها، أنت وليها ومولاها. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا في كل شر. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا. اللهم أقبل بقلوبنا إلى دينك، وأقبل بقلوب كافة المسلمين إلى طاعتك. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم انصر من نصر دین محمد صلی اللہ علیہ وسلم واجعلنا منهم. اے اللہ ہماری مغفرت فرما، اے اللہ ہماری مغفرت فرما. ہم تیرے پاک دربار میں اقراری مجرم ہیں، اے اللہ ہم تو تیرے پاک دربار میں اقراری مجرم ہیں. ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. اے مولا ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. اے اللہ ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. پوری امت میں رشد و ہدایت کی ہوا چلا دے. اے اللہ امت میں رشد و ہدایت کی ہوا چلا دے. امت کی صلاحیتوں کو حق پر لگا دے. اے اللہ امت کی صلاحیتوں کو حق پر لگا دے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا دے. امت کے مالوں کی، جانوں کی، آبرو کی، دین ایمان کی اے اللہ ہر جگہ حفاظت فرما. اے اللہ ہر جگہ حفاظت فرما. ہر خیر سے ہم کو اور پوری امت کو مالا مال فرما. ہر شر سے، ہر فتنے سے، ہر بلا سے، ہر بیماری سے ہماری اور پوری امت کی پوری حفاظت فرما. امت کی صلاحیتوں کو حق پر لگا دے. برباد ہونے سے بچا لے. اے اللہ دین کی یہ محنت اور دین کی جتنی خدمتیں ہو رہی ہے اے اللہ ان سب کو قبول فرما. اے اللہ ان سب کو قبول فرما. مخلصین کو اور مستخلصین کو اے اللہ اس کام کے لیے تیار فرما. اخلاص والوں کو، استخلاص والوں کو اے اللہ تیار فرما. ہمارے قلوب میں اخلاص پیدا فرما. ہمارے مزاجوں میں استخلاص پیدا فرما. اے اللہ ہر خیر کو ہماری طرف متوجہ فرما. ہر شر سے ہماری اور امت کی حفاظت فرما. اس کام کی بھی حفاظت فرما، امت کی بھی حفاظت فرما.
دین کے تمام کام جس کا ہونا تجھے پسند ہے وہ سب کی حفاظت فرما، اخلاص والوں کو اے اللہ اس کام کے لیے آگے فرما، ایک ایک امتی کو اخلاص سے مالا مال فرما، استخلاص سے مالا مال فرما، استقامت سے مالا مال فرما، ہم میں سے ایک ایک کو اپنے قصوروں پر ندامت بھی عطا فرما اور ہمارے قصوروں کو معاف فرما۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خیر کے راستے کی جتنی چیزیں مانگی ہیں یا اللہ ہم بھی آپ سے سوال کرتے ہیں ہم کو وہ سب چیزیں عطا فرما، اور شر کے راستے کی جتنی چیزیں آپ نے مانگی ہے ان تمام شرور سے ہماری اور پوری امت کی پوری حفاظت فرما۔ یا اللہ ہمارے بیماروں کو شفا عطا فرما، یا اللہ ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما، یا اللہ ہمارے محتاجوں کی مدد فرما، جو جس مشکل میں گرفتار ہے اے اللہ اس مشکل سے اس کو نجات عطا فرما، عافیت، صحت، سلامتی، توفیق اطاعت عطا فرما۔ جن بھائیوں دوستوں نے دعاؤں کے لکھا ہو کہا ہو یا وہ دعاؤں کے آرزومند ہو یا اللہ ان سب کی جائز مرادیں پوری فرما، اے اللہ ان کی جائز مرادیں پوری فرما، اس میں ان کو برکت عطا فرما، عافیت عطا فرما، اے اللہ جو خیر تیرے نیک بندوں نے مانگی ہے ہم بھی آپ سے مانگتے ہیں، ہمیں ابھی خیر عطا فرما، اور جن شروع سے نیک بندوں نے پناہ چاہیے ان تمام شروع سے ہمیں اپنی پناہ میں لے لے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو صرف خیر مانگی وہ ہمیں عطا فرما، جن سے پناہ چاہیے اسے ہمیں اپنی پناہ میں لے لے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار، وصلی اللہ تعالی علی خیر برحمتک یا ارحم الراحمین۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اب بیٹھ جائیے، جب بیٹھنے کو کہیں تو بیٹھ جائیں۔